دروت ءُ درہبات دیوان ءِ شرپمندیں منی واجہاں، دوستاں، مہرواناں، بانکیں گوہاراں، منی زہگاں۔ نوکاپ ءِ اے گامگیج کہ بازیں سالاں چہ بندات ءَ چہ کہ آ وتی زندگانی شرپ ءَ دیوان داریت ءُ آہاناں داد دنت، یقیناً یک ستا کرزیں کارے۔ ءُ اے دیوان ءَ نشتگیں منی واجہاں، دوستاں، واجہ لالا عبدالوہاب ایں، واجہ سلیمان رئیسی، واجہ زاہدہ کماش کہ دراجیں مدتے ءَ نادراہ ایں، تو اے زبان دوستی ایں، لبزانک دوستی ایں کہ چہ لیاری ءَ مرچی اتکگ ءُ اے دیوان ءَ نشتہ، واجہ قیوم پناہ سید، جمیل امام، سجاد کوثر صاحب کہ چہ دور آتکا، انجینئر امام بخش صاحب، اے درست کہ استیں مئے کرا اے ما سرپد باں کہ وش بہتی ایں کہ اے وڑیں واجہ مئے دیوان ءَ نشتگ انت ءُ مئے پیمیں لبزانکی نودربراں ادا گوشدار انت۔ ما گیشیں گپ نہ جناں، چونکہ منی سرحال کہ منا دیگ بوتگ ات، حمیم ضامن صاحب ءَ کہ استیں داتگ ات کہ تو داد صاحب ءِ ہما کہ شاعری ایں، شاعری ءُ پدا رجانک کہ رجانکاری شاعری استیں، آئی سرا چیزے گپ بجن۔ یکی وش انت کہ شعر یک انچیں سرحالے کہ گندگ ءَ شاعری ءِ شعر ارزانی چیزے، بلے وہدے کہ تو آئی ءَ دست جن ئے، آئی ءِ نزیک ءَ روئے، گڑا اے سک گران انت۔ منی پیمیں یک لبزانکی نودربرے کہ سرجمیں شاعری ءِ سرا داد صاحب ءِ ءُ پدا آئی ءِ رجانک ءِ کہ آئی ءَ انگریزی ءِ مزن نامیں شاعر رجانک کتگاں، سرجم ءَ آئرا ڈسکرائب کنگ، آئی ءِ گیشینگ، آئی ءِ سرا ہبر کنگ گرانیں کارے بی۔ گڑا من یک چیزے کت کہ وھدے کہ تو شعر ءِ سرا ہبر کنگ ءَ لگ ئے، شعر ءَ گیشینگ لوٹ ئے، گڑا باید انت کہ تو شعر ءِ نزیک ءَ بروئے، شعر ءِ ساہگ ءَ بنندئے۔ 2016 ءَ داد ءِ کتاب چاپ بوتگ ات، تہارگ ءِ وہد ءَ، غالباً جمیل منی خیال ءَ 2016 ءَ چاپ بوتگ ات، درد گوادر ءِ نیمگ ءَ چاپ بوتگ۔ آ وہد ءَ ہم من یک نبشتانکے نبشتہ کتگ ات، تہارگ ءِ وہد ءَ سرسری چو وانشتی نگاہے ءَ من چارتگ ات۔ آئی ءِ توکا ہما وہد ءَ کہ استیں یک لچہے کہ آ من مارتگ کہ بار بار آ منا کہ استیں وتی نیمگ ءَ کشگ ءَ، ایشی ءِ توکا یک انچیں چیزے مان کہ منا ایشی ءِ تہا انگت ءَ ایر کپگ کپی۔ تو نوں اندازہ بجن کہ انچو سال ءَ چہ پد انگت ءَ من ہما کہ استیں لچہ ءِ سیر ءَ چہ در اتک کت نہ کناں۔ بلے لچہ ءِ سرا گپ کنگ ءَ پیسر من لوٹاں کہ شاعری ءِ، نظم ءِ یا لچہ ءِ جند ءِ کہ استیں بابت ءَ مردماں چے جیڑتا، مردماں چے گوشتا، عطا شاد ءَ نبشتہ کتا، اردو ءِ ایدگہ شاعراں نبشتہ کتا، نبیسگ بوگ ءَ مردم چے گوشاں، ءُ اے بلوچی ءَ کہ کیت سر بیت، چون داد ءِ کرا کہ سر بیت، داد ءِ کرا چے تجربہ ءَ پدا ما شما درست ہور بیں ءُ داد ءِ ہمے شعر ءِ تہا کہ استیں روگ ءِ جہدے کنیں۔ من شمئے 10، 15، 20 منٹ زوراں، منا پہل بکنے کہ وہد منی گیش شت، جارچین گڑا منا بیدار ترا یک استیں کہ تو منا گوشت کنے کہ وتی نبشتانک ءَ کسان بکن۔ اے آر داد ءِ لچہ ءَ۔ مئے لبزانک ءَ شعر ءِ پجار اش انت کہ شعر تچک ءُ سادگ بہ بیت ءُ لس مردم آئی ءَ پہمت بہ کنت ءُ اگاں شعر ءِ تہا مان گیشگ ءُ ابہام مان، مبالغہ مان، بزاں آ شعرے نہ انت۔ اے ما مطلب بلوچی چاگرد ءِ گپا کنگا، بلے چوش نہ انت۔ البت اے الم انت کہ شعر ءِ تہا رسانک ءِ بزاں ابلاغ ءِ استمان برجاہ بہ بیت۔ پہ شعر ءَ آژناگیں مردم ہمے ابہام ءَ زیبائشی رہبندے سرپد بنت ءُ ہمے جیڑ انت کہ شعر ءِ ارواہ ابہام انت۔ دومی نیمگ ءَ ہمے گوشگ بیت کہ ابہام ایوکا یک زیبائشتی رہبندے ءُ اے شعر ءِ براہ ءَ گار کنت۔ اے باوست مئے نزیکیں زباناں چہ یکے اردو انت کہ اودا ہما وہدا اے باوست بنا بوتگ کہ میرانجی ءُ نون میم راشد ءَ ہمے جمالیاتی رہبند بزاں ابہام کارمرز کت۔ میراجی ماں اردو ءَ ہما نام انت کہ آزاد لچہ ءُ چیدگی شاعری ءِ دیمرئی گوں آئی ءِ نام ءَ ہمگرنچ ءُ بندوک کنگ بیت۔ یک نیمگے آئی ءَ ہندوستانی شعری ربیت نوک کت ءُ دومی نیمگا فرانکوی ولن، چارلس بودلیئر ءُ فرانس ءِ ملارمے، امریکہ ءِ وٹمین، برطانیہ ءِ کیتھرین منسفیلڈ، روس ءِ پشکن ءُ جرمنی ءِ آئن ءِ لبزانکی میل ءُ تب ءَ را شوہازت ءُ آئی ءَ اردو شاعری ءِ بالاد ءَ جاگہ دات۔ میرانجی ءِ لچہ ءِ لہتے بند پہ درور شمئے دیما کاراں کہ پہلی دھرتی کے سینے پہ جنگل بھی ہیں لہلہاتے ہوئے اور دریا بھی ہیں دور جاتے ہوئے اور پربت بھی ہیں اپنی چھپ میں مگن اور ساگر بھی ہیں جوش کھاتے ہوئے، ان پہ چھایا ہوا نیلا آکاش، نیلے آکاش میں نور لاتے ہوئے، دن کو سورج بھی ہے شام جانے پہ، چاند سے سامنا رات آنے پہ، ننھے ستارے بھی ہیں جھلملاتے ہوئے، اور کچھ بھی نہیں اب تک آئی نہ آئندہ تو آئے گی، بس یہی بات ہے اور کچھ بھی نہیں۔ ہمے حسابا نون میم راشد ءِ آزاد لچہ ءَ را یک نوکیں درشاب و نوکیں گالوارے و نوکیں فارمے ءَ را بخشات۔ خیر، ما اے لچہانی مثال داتا، نبشتانک ءِ چاپ بھی پدا ونت کت کنے، من لوٹاں دراج مرو۔ و بلوچی ءِ تہا ہما وہدا کہ عطا شاد ءَ لچہ گوں نوکیں رنگے ءَ رجت و پدا عطا ءَ وہدے ردانکی لچہ نبشتہ کت، آئی ءِ بگیری ءَ باز ءَ پہ چیر و اندری و باز ءَ پہ ظاہری آئی ءِ بگیری کت۔ عطا شاد کہ استیں اے ردا وت گوشیت کہ چہ درستاں مستریں جیڑہ ہما وہد ءَ پاد اتک کہ آزات شاعری بزاں فری ورس بنا بوت، الس ءِ تہا شپانک، سیری جنوزام، روچ کجا درپشگا انت و ایدگہ آزات شاعری ءِ شعراں مئے کوہنیں رواج پسندیں شاعراناں جلگمینت و ہبر اتک و پہ بد و ردا سر بوت کہ من اے نزاتگیں دنیا ءِ نوکیں مانا پہمی لچہ نوشتہ کنگ شروع کت، چوش کہ مثال ازم، سمبلزم، خیال ریچ، ظاہر انگاز و ہمے ڈولیں لچہ۔ لبز دو وڑیگ انت، یکے فنکشنل و دومی اسٹرکچرل۔ بزاں لبز دو، ما اشاں دو وڑا چارت کت کنیں۔ لہتے ہما کہ فنکشنل انت کہ آ سر و پر ءِ تہا، لہتے کہ استیں تو کہ ماڑی، آئی ءِ کہ استیں یک وتی جاگہ یک اوشتاتا، بلے آ یک وتی جاگہ یک لبزے۔ شاعری ءِ تہا اشانی کارمرزی گوں شاعر ءِ بود و کمال ءَ انت۔ ما ماریں کہ یک لچہ ءِ مان گیشتگ، بزاں آئی ءِ تہا ابہام است یا آئی ءِ تہا مبالغہ است، ما آئی ءَ سرپد نہ بیں یا نہ پہمیں۔ ایشی ءِ سوب چی انت کہ ما شعر ءَ سرپد نہ بیں؟ اول و اش انت کہ شعر ءِ تہا کارمرز کتگیں لبز یا جوڑشتانی مانا مارا لبز بلدانی تہا دست نہ کپنت۔ دومی گپ اش انت کہ لبزاں ما سرپد بیں، بلے آئی ءِ تہا کارمرز بوؤکیں جوڑشت بزاں ترکیب مئے مجگا جاگہ نہ کننت۔ تچکیں گپ ءِ بدلا چہر، شبین، چیدگ، مبالغہ و رمز کارمرز بوتگ انت۔ ہو، اے درست گران انت، بلے اگاں اے کارمرز کہ مہ بنت، تہ شعر و لس گپ ءِ تہا فرق چی انت؟ عربی و فارسی ءِ تہا ابہام وت یک شعری صنعتے، شعری ہنرکاری ءِ، بزاں صنعت ابہام، و ایشی ءِ لبزی مانا انت وہمی ءِ تہا دور دئیگ۔ شعر ءِ تہا دو انچیں لبزانی کارمرزی کہ آئی ءِ یک مانایے نزیک ءَ بیت و دومی دوریں مانایے و پدا چہر و شبین، چیدگ و مبالغہ چہ زمانگ ءَ گوں بلوچی شاعری ءَ ہمگرنچ انت۔ آ دگہ گپے کہ ما کمار نہ کتگ انت۔ من شمارا لچہ کار ملا فاضل ءِ شاعری ءِ لہتے درور دیاں۔ اصلا منی درورانی دئیگ ءِ مراد ہمیش انت کہ منا وش بوگ ءَ کہ ادا اے دیوان ءَ مئے گیشتر وانندگیں ورنا نشتگ انت و آنی شعر و لبزانک ءَ گوں یک ہمگرنچی است انت۔ اگاں نہ من اے گپ ءَ گوشت کتگ کہ داد منا سک دوست انت، داد نظم باز نبشتہ کن، فکشن ءِ جوانیں بلاہیں نامے، آ کہ استیں کوئٹہ ءَ وانینی، او کہ استیں یہ سیادی چہ گوادر ءَ انت و منا کہ استیں داد صاحب ءَ گوں یک سکیں نزیکی، یک سنگتی است انت۔ بلے اے گپ ءِ منی جہلانکی ءَ روگ ءِ مقصد ہمیش کہ من نظم ءِ جند ءِ بابت ءَ اور شاعری ءِ جند ءِ بابت ءَ اور مئے کہ استیں روایت، شعری ربیت چہ پشت ءَ مارا کجا گون انت۔ قیوم پناہ صاحب کہ اگاں وتی ہائیکو یا افسانہ ءِ توکا یک انچیں مانگیشتگیں گپے جنت کہ ما گوشیں مئے واسطہ ابہامی سرپد بوگی گپے نہ، بلے ما چاریں آیا بلوچی بے شاعری ءِ توکا چدو پیسر اے چیز است ءَ نیست ءَ۔ انو یک روچے یک سنگتے ءَ منا گپے گوشت، تو اے گپاں جنگ ءَ، وسروا جنگ ءَ، کام کا شاعری ءَ مانگیشینگ ءَ، شاعری وھدے سمپل اشتا، اے توکا دگہ دنیا ءَ ہستیں، اودا ہم روگ ءَ۔ تو من جہد کناں کہ داد ءَ چہ داد ءِ لچہ ءِ نزیک ءَ رسگ ءَ گوں اے لہتے مثالاں بدیاں۔ اچھا، مئے کلاسیکل شاعری ءِ توکا ما گوشیں کہ بھئی شاعری کوہنیں سادہ بوتا، کجیں بھئی سادگی؟ شبینی درورا اگاں ما بچاریں، شاہ لچہ کار ءِ تاکدیم 70 ءَ کہ استیں، ملا فاضل ءِ شعر انت کہ شاہ تیار بی گوں لشکر و پوجاں، من کایاں چو بشامی دردیں موجاں۔ من کایاں چو بشامی دردیں موجاں۔ اگاں گوں ترند و شتابی آہگ گوں بشامی دردیں موجاں شبین دئیگ بوتگ۔ او نوں ادا گوشدارے کہ استیں شاہ لچہ کار ملا فاضل ءِ شعر ءَ تو پر مریچے یا ایشی نزیکا مروے یا ہما کہ پوئٹک ڈیوائسز ہستا آہانی نزیکا مروے تو کسے سرپد بہ بیت۔ رتکگیں درنگے گپتگ ات کمریاں سنت، بیگت ات وت کہ ہمنشین ءِ ماہ و منت، ماہ و مادن من ششتگیں سیاہ بندے جمند، پہ زہے کتار بستگیں مرگانی رمند، توتی گوں بانزا چو سہیل تیگیگا چمند، بے گناہ قید انت و کمانانی سرکمند، زر کنڈیگ من کلہے گورے محکمند، شدریں آہوگ من تنگ دپیں گٹے ننگرند، بید و بیرم از جتکگیں جوان و سرند، کاگدیں بادگیر نکیب سیاہیں چاکرند، موسلی ترنج انت من گوری دیمے گرانبرند، گرک شندیم انت رتبش چہ شینکاں درند۔ نوں اگاں ملا فاضل ءِ اے شعر ءَ چاری نگاہ ما شما مچاریں، کئے زانت کہ ملا فاضل چے گوشگا انت؟ ملا فاضل گوشگا انت چے؟ اچھا، وانوک کہ چہرے آدینک ءَ چمانی دیما ایر کنت تہ نوں گندیت کہ ہو، کمری ادا دوست ءِ دزگوار انت کہ گوں ہمستکی و ہمتپاکی ءَ بانکش چپ و چاگرد کتگ۔ بیگتی و بے سمائی نوں ظاہر بیت، پرچا؟ نوں زانگ بیت کہ ما پہ دوست ءِ سر ءِ قید و مادن پہ لسہیں گیوار و ششتگیں سیاہ بند، ششتگیں ملگور ءِ چہر انت، بزاں استعارہ انت۔ نوں شعر وتی مانا و بزانت ءَ دنت کہ ادا چو سہیل تیگیگا شمگ، مبالغہ، شدریں آہو پہ پلو، تنگ دپیں گٹ دوست ءِ دوئیں گرانز، کاگدیں بادگیر پہ دوست ءِ لنٹاں، نکیب پہ دنتاناں، سیاہیں چاکر پہ سیاہیں آمڑ، کمانانی سرشم پہ جاڑیں نوک رستگیں گوراں چاری دروشما کارمرز بوگا انت۔ انگت دگہ لہتے کہ استیں مثال است، بلے من ادا کہ استیں شرا اسکپ کناں۔ نوں من گوں شما مرچی اے آر داد ءِ یک انچیں لچہی آژناگ کنائیناں کہ آئی ءِ تہا دیدگ واب نہ گندنت، غم ءِ روچ چمانی تہا نشتگ، ندارگانی روح نہ منتگ، زند بے کیپیں آسرے ءَ سر بوتگ۔ کور ءِ آپاں چنکا کنگ ءِ بے سوبیں جہد ءُ کوشستے کنگ بوہگا انت۔ نوں چہ شعر ءَ ناآشنائیں منی وڑیں مردمے جیڑیت کہ زاناں المی انت واب، بزاں خواب، ڈریم، شپ ءُ روچ چمانی تہا بہ بنت؟ اے روچ ءَ بلاہیں آزمان ءَ جاگہ نہ بوت ءُ اتک ءُ چم ءِ تہا نشت۔ آخر زمان انت کہ نوں ندارگاں ہوں روح مان بوتگ ءُ کور ءِ تچوکیں آپ ءَ چنکانی تہا جاگہ دئیگ ءُ چٹ گنوکی کارے۔ بچار، شاعری ءِ تہا راستی یا ریئلٹی آ کہ استیں میٹافزیکل چیزانی نیمگا، مابعد طبیعاتی چیزانی نیمگا رونت۔ ءُ باز وہدا مابعد طبیعات ءَ ءُ پدا راستی ءِ نیمگا اے واتر بنت۔ ابراہیم ذوق ءَ بچار، داد صاحب دلگوش کہ ہوا پہ دوڑتا ہے اس طرح سے ابر سیاہ، باز خوبصورت شعرے۔ ہوا پہ دوڑتا ہے اس طرح سے ابر سیاہ کہ جیسے جائے کوئی پیل مست بے زنجیر۔ نوں کہ استیں گوات ءِ سرا، جمبرانی سرا کہ استیں ابر سیاہ ءِ سرا کہ استیں گوات ءِ کہ استیں سوار بوگ ءُ روگ، اے کہ استیں وت وتی مانا ءِ شایگانی ءَ ظاہر کنت۔ داد ءِ لچہ ءِ نیمگا روگ ءَ چہ پیسر من انگت ءَ لہتے گپ گیشینگ لوٹاں۔ یقیناً شمئے واسطہ تجسس بی کہ من انگت ءَ کدی سر بہ داد ءِ لچہ ءِ نیمگا۔ بچار گوں یک شعرے ءِ وانگا وانوک ءِ نگاہ الما شوہازیگ بنت کہ اے شعر ءِ تہا چے مان یا شعر چے گوشگا انت۔ چہ دستونک ءَ گیشتر لچہ بزاں نظم ءِ دمکاں سرجنگ ءُ شوہازگ ءَ زوتر چیزے دست کپیت، چیا کہ لچہ گوں وتی یکیں بنگپ ءَ بندوک انت، بلے چو ہوں نہ انت کہ یکیں بنگپ سادگ ءُ سلہ انت۔ اگاں ہمے ساچشت لچہے بہ بیت یا دستونکے، گوں لبزانکی نگاہاں گوں ارتی ءَ چارگ بہ بیت، تہ درستاں پیسر لہتے چیز زانگ لوٹ انت۔ لچہ ءِ جوڑشت، ساخت، زبان ءِ کارمرزی، چار ءُ شبین ءُ چیدگانی کارمرزی، شعر ءِ گوناپ کشی، امیجری، اندیمیں ماناہانی کارمرزی، لچہ ءِ فلسفیانہ بنگپ چو کہ استمان، اخلاقیات، اے درستیں چیز زانگ ءُ سرپد بوہگی انت، گڑا نوں ما شعر یا لچہ ءِ تہا سرکشت کنیں۔ من کہ اے آر داد ءِ ہمے لچہ ءِ نیمگ ءَ روگ ءَ آں، ایشی ءِ تہا ہوں چہر، شبین ءُ چیدگانی جہانی آباد انت۔ ہمینچو کہ اے شعر، ہمینچو کہ چہر، شبین ءُ چیدگانی دنیا ءِ کشکاں سرجنان بہ، ہمک کشک ءَ دگہ کشکے در کئیت۔ اے لچہ ءِ تہا ہوں صنعت ءِ ابہام ءِ کارمرزی گوں ہنرکاری ءَ کنگ بوتگ۔ گندگ ءَ اے یک کسانیں لچہ یے، ایوکا پنچ بندانی لچہ یے کہ اے آر داد ءِ لچہانی دپتر تہارگ ءِ وہد ءَ کہ 2010 ءَ چاپ بوتگ، آئی ءِ تاکدیم 16 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ بیا رویں لچہ ءِ نیمگا۔ کسانیں یک لچہ ئے۔ یا منی دیدگن بے واب نہ گندنت ہچی۔ یا منی دیدگن بے واب نہ گندنت ہچی، یا غم ءِ روچ منی چمان انت۔ استفہامیہ نہ انت، بلے من ادا استفہامیہ کنگا، بوت کن کہ استفہامیہ یا سوالیہ انت۔ یا منی دیدگن بے واب نہ گندنت ہچی، یا غم ءِ روچ منی چمان انت، یا نہ منتگ ندارگاں روئے، چنچو بے کیفیں آسرے ایں زندے، آپ چنکاں و نہ اوشتیت کورے۔ آپ چنکاں و نہ اوشتیت کورے۔ اے لچہ ءِ یک یک بندے ءِ کشا ما نندیں و جیڑیں کہ لچہ ءِ یک بندے ءِ تہا آبادیں دنیا چونیں رنگے ءَ انت۔ اولی بند انت کہ یا منی دیدگن بے واب نہ گندنت ہچی۔ اے شعر ءَ ما دو رنگ ءَ چارت کنیں۔ اولی، منی دیدگ چہ واب ءَ ہالیگ انت یا منی دیدگاں ہچ وڑیں واب گندگ ءِ بودشت یا صلاحیت نیست۔ دومی، منی دیدگ واب بزاں خواب، ڈریم، نہ گندنت، آہاں نیست انت، واب نیست انت یا ویژن نیست انت۔ کمو انگت نزیک ءَ رویں چاریں کہ لچہ ءِ اے بند ءِ تہا اندیمیں گپ یا چیز چی انت۔ یک، چمانی رژنائی یا مقصد ءِ تاوان بوگ۔ چم گندانک بزاں بصیرت ءِ شونداری ءَ کننت، وہدے کہ واب واہگ ءُ واہشتانی درانگازی ءَ کننت۔ ہچی ءِ نہ گندگ، ہچ نیمگ ءَ ظاہر نہ بوگ۔ جارچین منا اگاں ما گیش روگ ءَ گڑا منا بدار، ہاں، ترا یک ہست انت۔ دو، چہ ہیال ءَ سدگ، چم ارواہ ءِ تاکچہ انت ءُ واب ساچشتی بودشت ءِ نشان۔ ہچ واب نہ دیتگیں چم یک اندری دنیایے ءَ گسر بوگ ءِ سکین ءَ دئینت۔ سے، دلپروشی ءُ ناامیتی۔ چم امیت ءِ چیدگ انت، وہدے کہ واب وعدہ ءُ مسامانی چیدگ انت۔ بے وابیں چم ناامیتی ءُ تاوانباری ءِ شونداری ءَ کننت۔ پہ چہر بلوچ ءِ کرا زہگاں گوشنت دیدگ، اے ردا بازیں پربندے گوشگ بوتگ کہ منی دیدگ، منی دیدگیں ورنا تئی سرا مبات پرواہ، دیدگ بیا ترا نازیناں۔ دیدگ پہ دوستاں کارمرز بی، عبید دیدگ نشتہ منی دیما۔ بلے گڈی مانا ءُ بزانت ءَ چہ گیشتر ہما پیسری رنگاں ما شعر ءَ چارت کنیں۔ بے دومی بندیں شعر ءَ کہ یا غم ءِ روچ منی چمان انت۔ اگاں ما اے لچہ ءِ تہا ہمے چاری گالبند ءَ بچاریں تہ ہمے پدر بیت کہ گشوک بزاں متکلم، متکلم ءَ سرجمیں زند ءِ ڈکھ، ویل ءُ جنجال وتی چماں دیستگ ءُ سگتگ انت۔ اگاں ما ایشی ءَ چیدگی رنگ ءَ بچاریں، غم ءِ روچ یک دراج کشیں سفرے ءِ جہگیری ءَ کنت۔ ایشی ءِ مول ءُ مراد اش انت کہ شاعر ءِ تجربگ ءُ کتہ کاری یکشلا گوں درد ءِ انجر ءَ ٹپی کنگ بوتگ انت۔ یا غم ءِ روچ منی چمان انت، ہمے گپ ءِ شونداری ءَ کنت کہ غم ءُ اندوہاں گوں محکمی ءَ وتا ہمگرنچ کتگ ءُ ہمے چہ شاعر ءِ چماں سہرا انت۔ غم ءِ روچ جوزگی درد ءِ چیدگ انت، علامت انت، سمبل انت کہ چماں روژنا کنت۔ جنجال ءُ ڈکھانی گرانی ءَ ظاہر کنت۔ ہمے یکیں بند ءِ تہا گوناپ کشی بزاں جاگیری ءُ نمائندگی ءِ ہاترا روچ ءِ کارمرزی غم ءِ ہستی ءِ جارا جنت۔ اے بند ءِ چہری زبان یک محکمیں کارے۔ اگاں ما عربی ءُ فارسی شاعری ءِ نیمگ ءَ سرے بجنیں، داد اے گپ ءَ شری ءَ زانت کہ آہانی شعری ربیت ءِ تہا شمسی امیجری یک مزنیں درجگے داریت۔ ما اے لچہ ءِ ہمے بند ءِ دومی دیما لیٹینیں ءُ چاریں کہ ایشی ءِ تہا چے است۔ دمبردگی، یک دمبردگی ءِ بار۔ چم کہ یک وہدے چہ زند ءِ رژنائیاں سرریچ انت، نوں آنی سرا غمانی بار ءُ بوجہ ایر انت۔ دو، مارشت ءُ جبزگانی شایگانی۔ گوشوک بزاں متکلم یا شعر ءَ چماں درد ءِ شدت ءَ را دیستگ ءُ مارتگ، پمیشکا آئی ءِ مہمانی رژنائی گیشتر بوتگ ءُ آؤکیں وہد ءِ چیزاں دیست نہ کنت یا پیش گوشی یا پریڈکٹ کت نہ کنت۔ سیمی، نزوری ءُ کم توانی۔ دنیا ءِ دیما وتی چمانی کسہ ءَ ظاہر کنان ءَ گوشوک بزاں متکلم چہ لس مہلوک ءَ ہمدردی ءُ ہمپتی ءِ واہدار انت ءُ بوت کنت کہ اگاں ما وتی نگاہانی دورگند ءَ بجنیں تہ لچہ ءِ ہمے یکیں بند ءِ تہا مارا غم ءُ نقص ءُ تاوان، کوہن کپتگیں مارشت ءُ جوزگی درد، اندری پرشت ءُ پروش ءُ گر ءُ چیل، چہ غم ءُ اندوہاں دانائی ءِ ہیل کنگ ءُ دربرگ گندگ کیت ءُ اگاں ما ایشی ءِ شعری کاربوج، انچو کہ من پیسرا گوشت، پوئٹک ڈیوائسز آنی نیمگ ءَ نگاہے بچاریں، تہ چہر بزاں استعارہ ءِ ردا چمانی گوں رنج ءُ اندوہ ءِ یک روچے ءَ ہم پلہ کنگ، روچ ءَ گوں ہم پلہ کنگ، یک روچے ءَ گوں۔ مردم گونگی بزاں پرسنیفیکیٹ کنگ ءِ ردا گوں تجریدی ایبسٹریکٹ مارشت ءَ رنج و اندوہ یا غم بنی آدمی سپت ءَ روچ کہ یک ارکی گوناپے، امیجری ہما ہمسنگ کنگ۔ بزاں اندوہ و غم ءَ پرسنیفیکیٹ کنگ بوتگ انت۔ چیدگی دروشم ءَ چماناں جبزگی یا مارشتی شایگانی و نزوری ءِ چیدگ ءِ جہت ءَ کارمرز کنگ بوتگ۔ شاعر ءَ چون گوشت کتگ ات کہ چہری رنگ ءَ درست ہمے لچہ ءِ بند ءِ کش و گوراں شہم ورنت۔ منی چماں غم ءِ باماں ہاست، زندگی ءِ درد پہ دائمی ودی بوت۔ ارس چو تاکریچ ءِ درچکانی تاکاں کپنت و پدا ہوں منی چمانی تہا نگوشتگیں کسہاں گرنچ بستگ۔ جیم، یا نہ منتگ ندارگاں روئے۔ اگاں شعر لچہ ءِ اے بند ءَ ما چہر ءِ کالب ءَ ایر بکنیں و بچاریں تہ لہتے چہر سرکش انت۔ یک، زند ءِ ادارکی بوگ، ندارگ زند ءِ تجربگانی جاگیری ءَ کنت، وہدے کہ روح بنی آدم ءِ تہا یا بیہ ءِ چیدگ ءِ درانگازی ءَ کنت۔ اے شعری گالرد یک حسابے ءَ ہمے شونائیت کہ زند ءِ تہا بزاں جوہر ادارکی انت و ہمے ادارکی وتی مارشت ءَ ہوں نہ دنت۔ چہ روحانیت ءَ سدگ و گستا بوگ، ندارگ دنیائی یا مادی چیزانی شونداری ءَ کنت، وہدے کہ روح نیستمان ءِ جاگیری ءَ کنت۔ راستی ءِ گت و گمان، ندارگ دری دنیا ءَ پیشداری، وہدے کہ روح استمان بزاں وجود ءِ راستیں دروشم ءَ پدر کنت و یک حسابے ءَ شعر ءِ مطلب و بزانت اے اوں بوت کنت کہ دری دنیا یک وہم و گمانے و ایشی ءِ تہا جوہر مان نیست۔ پجار یا مقصد و مراد ءِ نشان، ندارگ درآمدیں دیمے ءِ شونداری ءَ کنت، وہدے کہ روح چیدگ انت، باطن ءِ۔ یک حسابے ءَ لچہ ءِ اے بند چہ کسے ءِ راستیں پجار و مقصد و مقصد ءَ سدگ ءِ درانگازی ءَ کنت۔ ایشی ءِ تہا بنی آدمی تجربگانی بدلی چہ روحانیت یا چہ جند ءِ باطن ءَ سدگ، راستی ءِ استمان ءِ باروا جست پاد کنگ، چہ مادی دنیا ءَ ڈن دگہ دنیایے ءِ شوہاز ہوں گندگ ءَ کیت انت۔ دال، چنچو بے کیف۔ کیفیں آسرے زند ءِ۔ گوں چہر ءِ آدینک ءِ دیم پہ دیم ءَ اوشتگ و چارگ ءَ مارا داد ءِ شعر ءِ اے بند چو گندگ ءَ کیت۔ ناسرجمیں بودشت یا کہ سرجمیں واہگ، ناسرجمیں واہگ، بے آسر ءِ بزانت سوبمندی یا مارشت ءِ کمی و اے شونداری ءَ اوں کنت کہ زند ءِ مقصد ایوک ءَ وتی چدگ و چیدگاں سر بوگ ءِ نام نہ انت۔ سنٹی یا ڈکالی، بے کیف، بے لذت، بے مزہ، بے بر و پل، اے کل چیز چہ اندر ءَ ہالیگی ءِ چہری شون ءَ دئینت کہ یک حسابے ءَ اشانی بوگ و نہ بوگ ہچ مانا نہ داریت۔ مرگ و نامحکمی آسر، نامحکمی آسر ادا پدا بنی آدمی استمان ءِ سفر ءِ کسان و لک بوگ ءِ شونداری ءَ کنت و ہمے بے آسریں زند دنیا ءِ رندا تچگ ءِ بزاں تگ بندگ ءِ کشکاں بدل کنگ ءَ ظاہر کنت۔ دلپروشی، بے آسر، بے مانائی و پوچ بوگ ءِ مارشت ءَ دنت۔ یک مانایے اے بوت کنت کہ زند ءِ جہد و کوشستانی آسر بے مانا بوت۔ شعر ءِ گڈی بند انت کہ باز دلچسپ انت کہ آپ چنکاں ہم نہ اوشتیت کورے۔ لچہ ءِ گڈی بند ءَ ہوں چہر ءِ پیشانیگ ءَ درنجیں و چاریں کہ چے گوشگا انت۔ چیزانی ناپاداری، آپ گرانبہائیں چیزے ءِ چہر انت، وہدے کہ چنک چیزے ءِ گرودار کنگ یا دارگ ءِ چیدگ انت۔ یک مانایے اوں بوت کنت کہ بزاں ہچ چیز دائمی ہاترا گوں مردماں جلت نہ کنت۔ وشی ءِ تہکواپگ بوگ، کور ءِ آپ ساعت و دمان وشی ءِ چیدگ انت، وہدے کہ چنک آئی ءِ گرگ یا گرگ ءِ کوشست ءَ ظاہر کنت۔ زند ءِ بدلی، اے در چاری مانا ہاں کہ ما اے بند ءَ چاراں۔ کور ءِ آپ یکشل ءَ بدلی ءَ ظاہر کنت، وہدے کہ چنک وہد ءَ را گرگ و دزگیر کنگ ءِ بے سوبیں کوشستانی چیدگ انت۔ سیادی و ہمگرنچیانی بے مانائی، آپ واہشتانی ہمگرنچی ءِ پدرائشت انت، وہدے کہ چنک آہاں گرگ و دارگ ءِ نہ بوتگیں کار و کوشست ءَ پدر کنت۔ نوں چاری ردا زند ءِ ادارکی بوگ چنکاں آپ نہ اوشتگ ءَ گوں ہم پلہ کنگ بوتگ۔ گڈسرا ما کہ پدا چک جنیں اے نظم ءِ نیمگا یا لچہ ءِ نیمگا کہ انچو گپ من جت، و لچہ ءِ تہا روگ ءِ جہد کت، چہ حد ءَ تاکہ ما سوبمند بوتن کہ آئرا اودا سر بوگ ءَ۔ بلے پدا کہ ما سرجمیں رنگے ءَ اے لچہ ءَ پر ریچیں تا یا منی دیدگ انت بے واب نہ گندنت ہچی، چم دیدانک و بنی آدمی ہیال تخیل ءِ جاگیر انت۔ واب نہ گندنت ہچی چہ وژن، امید و الہام ءَ زباری۔ یا غم ءِ روچ منی چمان انت، روچ، گرمی و وشی دوئینانی چیدگ انت، بلے ادا غم ہمگرنچ انت، بزاں درد چہ جوزگ و مارشتاں گیش انت۔ یا نہ منتگ ندارگاں روئے چہ ہر چیز ءَ سدگ و گسر کپگ۔ چنچو بے کیفیں آسرے زند ءِ ناپاداری و ناامیت ءِ مارشت۔ آپ چنکاں و نہ اوشتیت کور ءِ، ہر چیز ءِ بزاں جوزگ، واب، زندگی، اشانی کوشست بیکار و پچ انت۔ گاریں امیت، ناامیتی و بے مارشتی ءِ ہالیگیں جاگہ ءِ جوانیں عکس کشی۔ اے لچہ ءِ تہا گپ جنوکیں کارست ءِ اندری دنیا، واب، مارشت و مقصداں چہ ہالیگیں یک سورگیں ڈنے۔ استمان ءِ نمانگ ءِ ہمراہی ءَ بنی آدم ءِ جہد و کوشست ءِ چیدگی شونداری کہ اودا گوں زند ءِ تجربگانی پارست ءَ لچہ ءِ کارست ءِ سفر ءَ بے مانائی، گسر کپگ و جوزگی ویرانی ءِ شایگانیں مارشتے ودی کتگ۔ جوزگی درد، ڈکھ و، اگاں ما لچہ ءِ تھیمزاں بشوہازیں تہ مارا ایشی ءِ تہا بنی آدمی جوزگی بے کنٹی، دلپروشی، استمان ءِ نمانگ، زندمان ءِ پچ و بے مانائی، نامحکمی گندگا کیت۔ اے لچہ ءِ تہا شعری چار سازی، چیدگ سازی، درورکاری، مردم گونگی، بزاں چیزاناں پرسنفائی کنگ و گوناپ کشی جوانیں وڑیا کنگ بوتگ۔ اگاں ما داد ءِ اے لچہ ءَ میان استمانی شاعرانی لچہانی کشا ایر بکنیں، جوزگی درد، ڈکھ و جنجال و ابرم ءِ اگاں زیبائی ءِ گپ بہ بیت، تہ اے چیز مارا جان کیٹس ءِ لچہانی تہا گندگا کاینت، چوکہ آئی ءِ لچہ انت اوڈ آن میلانکولی کہ وانگ کرزیت۔ اگاں شیلے ءِ شعری ملگزار سیلگ بہ بیت، تہ اودا مارا روچ و آپ ءِ ندارگ کشی جوانی ءَ گندگ کیت۔ آئی ءِ یک سانیٹے کہ آئی ءِ نام انت اوزیمندیاس، وانگ کرزیت۔ آئی ءِ لھتے بنداں کہ ما رجانک کتگاں، منی نام اوزمندیاس انت، بادشاہانی بادشاہ، منی کاراں باجبری و دلپروشی۔ چریشی ءَ ابید دگہ ہچ نہ منتگ۔ ہمے بربادی ءِ کش و گوراں، اے مزنیں آکوٹ ءِ کش و گوراں، بے سیمسریں برہنگی ءِ ایوکا برزگیں ریک انت کہ تاں دور ءَ شنگ و تالان انت۔ اگاں ما اے لچہ ءَ گوں ولیم ورڈز ورتھ ءِ لچہاں دیم پہ دیم بکنیں، اودا زند ءِ آسر ءِ عکس کشی، ابرم ءِ ادارکی زیبائی گندگا کیت۔ لچہ ءِ درشانداب وتی ہواریں درشانی زبان و درد، ہستانکی نمانشت و ابرم ءِ حسن ءِ شوہاز ءِ ہواری ءَ دلکش و زیبا انت۔ لچہ ءِ تہا مارا ہستانکی ءِ فلسفیانہ بنگپے گندگا کیت۔ امیجسٹ ءِ جز ءِ شہم اوں گندگا کیت۔ اے لچہ ءِ تہا فارسی شاعر فرخ زاد ءِ لچہی گالوار اوں گوشاں کپیت۔ اے لچہ ءِ تہا یک شایگانیں دنیایے آباد انت، بس اے لچہ ءِ تہا ایر کپگ لوٹیت۔ یا منی دیدگ انت بے واب نہ گندنت ہچی، یا غم ءِ روچ منی چمان انت۔ اگاں شے استفہامیہ بکنے، یا منی دیدگ انت بے واب نہ گندنت ہچی، یا غم ءِ روچ منی چمان انت، یا نہ منتگ ندارگاں روئے، چنچو بے کیفیں آسرے زند ءِ، آپ چنکاں و نہ اوشتیت کور ءِ۔ شمئے دلجمی ءَ گوشدارگ ءِ لک منت و مہربانی۔